ݙسدا تے ہسدا، قبر دیاں دیواراں کوں ہاں نال ونڄ لائس۔ ایویں تیݙا تے میݙا ہی پتہ نہیں لڳݨا۔ خدا شاہد ہے، میں جیلے ہی روڈ توں گزرداں، چاہے انتحاری آواں یا نہیں، میݙے نال جیڑھا ہی ہووے تاں میں ہک پیغام ݙینا۔ میں آہداں ݙیکھ کے روڈ ݙٹھا ہی ہووے، ہاں۔ میں آکھیا ساݙے پتر کوں پتہ نہیں جو میݙی موت اتھائیں واقع ہووݨی، پتہ نہیں، لیکن او کھمبا ہی نہیں بھلدا، او جگہ ہی نہیں بھلدی، ہیں، او روڈ نہیں بھلدا۔ اگر تیں علیان حیدر دی موت کوں پلے چا ٻدھا، تیری قبر سوکھی ہووسی۔ ہاں، توں سوچ سڳدا ہیں کہ ملک الموت اے رحم نہیں کریندا جو اڄاں ایندی مس پئی لاہندی ہے۔ ملک الموت حکم خدا دا پابند ہے۔ او تیرے میرے حکم دا پابند نہیں۔ میں چند گزارشات بڑیاں عام کرݨیاں۔ ہک تاں مر ونڄݨ توں بعد روح دی منازل دی طرف جناب کوں متوجہ کرݨا ہے۔ منکر و نکیر دے بارے، تاکہ او قبر اچ کس انداز اچ آندن، اوندے بارے جناب کوں متوجہ کرݨا ہے۔ لیکن پہلا پہلا حصہ، دین اسلام دے ݙو حصے ہن۔ غور کرݨا ہے جوانو، میری ماواں تے دھیاں تے بھیݨیں تک اگر آواز جا رہی ہے، دین اسلام دے ݙو حصے ہن۔ پہلا حصہ اعتقاد، دوسرا حصہ عمل۔ جیڑھا اعتقاد ہے نا، اوندا ݙوجھا ناں ہے اصول دین۔ کیا اصول؟ چھوٹے وݙے کوں پتہ ہے جو اصول دین کتنے ہن، او آکھسی پنج۔ بالاخص موالیان حیدر کرار بخوبی ڄاݨدن جو اصول دین کتنے ہن بھائی؟ پنج۔ توحید، عدل، نبوت، امامت، پھر قیامت۔ اے انسان دے سوالات ہن۔ جیڑھے اعتقادات ہن جوانو، بزرگو، ایندے وچ تقلید دی ضرورت نہیں، کہیں کول پچھݨ دی ضرورت نہیں، بلکہ اللہ رب العزت نے انسان کوں عقل عطا فرمائے، شعور عطا فرمائے، بغیر رہبر دے دنیا تے نس بھیجا۔ اللہ نے رہبر ݙتن تاکہ او رہبر تیرے وجود تے ہوسن حکمران، انہاں دی تعلیمات تیرے واسطے روشنی بݨ ویسی۔ انہاں کے ݙسائے اصول دین کتنے ہن؟ پنج۔ اے اعتقادات ہن۔ لیکن قبر جو سوال ہووݨا ہے، میں ذرا کیویں سمجھا کے بڑی تیزی نال گزرنا ہے۔ بھئی اپݨے آپ کوں سمجھا، انہاں دی تیاری کر، تیرے بچیاں کوں پتہ ہووݨا چاہیے۔ او جیڑھے اعتقادات ہن، ملائکہ آ کے پچھدے پئن، من ربک، تیرا رب کون ہے؟ اللہ تاں پہلے ڄاݨدا ہے، بندہ ہی ڄاݨدا ہے۔ یعنی کہ رہیں جیلے ویسو ائمہ ہدیٰ علیہم السلام اعتقادات کہیں دے ݙساوݨ تے نہیں منݨا، بالدلیل لا بالتقلید۔ فرمائے نہیں دی تقلید کوئی نہیں، کہیں عالم دی نہیں منݨی، کہیں مفتی دی نہیں منݨی، اے کہیں چنڳے تے چوکھے دی نہیں منݨی۔ جیلے خدا کوں منݨا ہے نا، دلیل نال منݨا ہے، بغیر دلیل دے بھی نہیں منݨا۔ او سمجھا، ہک بڑھیا عورت ہے، بڑھیا۔ کجھ لوگ گزرے، اوں بڑھیا عورت چرخہ پئی کتریندی ہے، ایویں چلا رہی ہے۔ تو اوں کول آ کے کہیں سوال کیتا ہے، بڑھیا، کیا توں پڑھدی رہنی لا الہ الا اللہ؟ فرمائے نے، ہاں، اس وحدہ لا شریک دی سلطنت دی قائل ہاں۔ میں اوندی مخلوق ہاں، او میݙا خالق ہے، او میݙا رازق بھی ہے، میرا رب بھی ہے، مدبر کائنات بھی۔ ایویں بڑھیا نے قصیدہ پڑھ چھوڑا۔ زمان بابا جیلے قصیدہ پڑھا نا، تاں وت انہاں پچھ گھدا، تیں جو رب کوں مننا ہے، کوئی رب دے بارے دلیل رکھدی؟ بے ماجلی ہذا او قالت بدولابی، ہیں، بدولابی ہذا، ݙسا خالق کوں کیویں منئی، اوں رازق کوں کیویں منئی، اوں مدبر کائنات کوں کیویں منئی؟ او ضعیفہ بڑی سیاݨی ہئی، بڑی دانا ہئی۔ ہیں، اللہ رب العزت نے جو اوکوں اکھیں ݙتیاں ہن نا، او کہیں ویلے مشرق دو ݙیہدی ہئی، مغرب دو ݙیہدی ہئی، چرند دو ݙیکھے ہا، پرند دو ݙیکھے ہا، ہوا اور نباتات دو ݙیکھے ہا، تے او اپݨے خالق کوں پہچاݨݨ دی کوشش کریندی رہ ڳئی ہے۔ غور طلب بات ہے۔ کیا کریندی رہ ڳئی ہے؟ اپݨے رب کوں پہچاݨݨ دی کوشش کریندی رہ ڳئی ہے۔ جوانو، بس جیلے او ڳالھ ہو ڳئی نا تے پچھونے اوں ݙے کے آکھا، اے لوگو، اے جیڑھا چرخہ ہے نا، ایکوں بݨایا میں ہے۔ اے ہے پتھر دا پڑ، ایندے وچ میں کیتا ہے سوراخ، ایندے وچ لائی میں لکڑ دی کلی، ہیں، جیندے ذریعے میں ایکوں پکڑینی آں تے چلینی آں۔ جس کم واسطے بݨائم، او کم گھنݨ دی خاطر اپݨی طاقت صرف کرینی آں۔ اے تاں چلدا ہے۔ وت اوں ݙوجھا ڳالھ کیتی، فإني إن حركته تحرك۔ او ݙے کے آہدی ہے، میں کول جو رب دے بارے پیا پچھدا ہے، میں رب کوں ایویں نہیں مننا جو لا الہ الا اللہ، نہیں، اوندی بھری کائنات دا جائزہ لائم۔ ہیں، اوندیاں انعامات کوں ݙٹھم، اوندیاں مخلوقات دا نظارہ کیتم۔ فإن إن، ہیں، حركته تحرك، او آہدی اے میں چرخہ چلینی آں تاں اے چلدا ہے۔ وإن لم أحركه سكن، او ݙے کے آہدی اگر اے چھوٹے جئے چرخے توں میں اپݨا ہتھ ہٹا گھناں تاں اے رک ویندا ہے۔ غور کرنا ہے۔ او آہدی اے چھوٹا جیہاں چرخہ ہے، ایکوں میں چلاواں، طاقت صرف کراں تاں اے چلدا ہے۔ اگر میں ہتھ ہٹا گھناں، اے چرخہ نہیں چلدا۔ او آہدے پچھݨ آلا، اللہ نے جو اپݨی مخلوق بݨائے، حضرت انسان بݨائس، عقل عطا کیتس، شعور ݙتس، میں اللہ کوں ایں چرخے دے ذریعے پہچاݨا ہے، جیویں اے چرخہ بغیر چلاوݨ آلے دے، بغیر ناظم دے نہیں چلدا۔ ذرا سݨا میکوں، جیڑھا چھوٹا میں چرخہ بݨائے تے میں نہ چلاواں نہیں چلدا۔ ایݙی وݙی عالم ہستی ہیں، او خالق کبریا نے اتنی بڑی جو کائنات کوں خلق کیتا ہے، کیا اے بغیر چلاوݨ آلے دے پئی چلدی ہے؟ نہیں، ایندے کوئی چلاوݨ والا بھی موجود ہے۔ او کون ہے؟ او خالق کبریا ہے، او مالک مطلق ہے۔ یاد رکھے، قرآن پڑھݨ نال دلچسپی رکھی کرو، زندگی دا کوئی پتہ نہیں۔ اے حضرت انسان کوں پتہ کونی جو رب، اگر خدا کول علاوہ تیں کہیں ہور کوں رب آکھا، انسان کافر ہو ویسی، مشرک ہو ویسی۔ ہاں، انسان دین اسلام توں خارج ہو ویسی۔ تاکہ قرآن پڑھ، تاکہ حضرت انسان کوں علم ہووے جو ایندی توحید تے کیویں گن گاواں۔ جیلے قبر اچ ونڄ سمساں تے منکر تے نکیر آسن، ہیں سوچا کر۔ اس واسطے پیغمبر نے فرمائے، إني تارك فيكم الثقلين كتاب الله وعترتي أهل بيتي۔ میں تہاکوں ݙو چیزاں ݙتیاں، ہک قرآن تے ہک اہل بیت۔ کجھ نے اہل بیت کوں تاں پکڑ گھدا ہے تے قرآن چھٹ ڳئے۔ پتہ ہی کوئی نہیں جو قرآن آہدا کیا ہے۔ ہیں جو میرا عقیدہ قرآن دے مطابق ہووے۔ کجھ مسلماناں نے ہیں قرآن کوں تاں پکڑ گھدا ہے تے اہل بیت دا پتہ بھی۔ اے بڑی مظلومی ڳالھ ہے۔ اللہ شاہد ہے، حضرت انسان کوں علم کوئی نہیں جو رازق اللہ کول علاوہ کوئی کوئی نہیں۔ حضرت انسان اپݨے ذہن مطابق پتہ نہیں کیا کیا گفتگوآں کر رہی ہے۔ اور یاد رکھیں، بڑی نپی تے تلی ہوئی ڳل کر رہی ہاں۔ اللہ رازق ہے حضرت انسان دا۔ توں میکوں ݙسا، انبیاء دا رازق کون ہے؟ اے سرور کونین، مثلاً نبوت، اے رزق ہے یا نہیں؟ انسان کوں علم کوئی نہیں۔ او رزق سمجھی ودا ہے صرف روٹی کوں، او رزق سمجھی ودا ہے صرف سالن کوں، اوں رزق چا سمجھے انار تے کدو کوں۔ اوکوں اے پتہ کوئی نہیں جو اکھیں بھی رزق ہن۔ اوکوں پتہ کوئی نہیں اے سماعت بھی رزق ہے۔ اوکوں پتہ کوئی نہیں اے زندگی بھی رزق ہے۔ اوکوں پتہ کوئی نہیں اے موت بھی رزق ہے۔ اوکوں پتہ کوئی نہیں مرد ہووݨا بھی رزق ہے، عورت ہووݨا بھی۔ حضرت انسان کوں پتہ کوئی نہیں جو ولایت بھی رزق ہے، رسالت بھی رزق ہے، نبوت بھی رزق ہے۔ ہیں، انسان کوں پتہ کوئی نہیں، شعور کوئی نہیں۔ اس واسطے اللہ رب العزت نے جیکوں جیڑھے عہدے دے مطابق سمجھائے، اوں عہدہ اوکوں چا ݙتس۔ ہیں، بھری کائنات اچ اللہ کہیں کول پچھدا نہیں، کہیں نال صلاح نہیں کریندا۔ ہیں، کہیں دے کولوں بھئی میرے خلاف ہو ویسی، اللہ کوں اے ݙر کوئی نہیں۔ اپݨے خزانے اچوں ہک لقب چا چائس، امیر المومنین، نہ کہیں نبی کوں ݙتس، نہ کہیں رسول کوں ݙتس، لیکن ہک رسول ہے، عام رسول نہیں، رسولاں دا رسول۔ عام نبی نہیں، نبیاں دا نبی۔ تے اوندا ویر ہئی جیندا ناں علی ہئی۔ اللہ فرمائے، میرا پیغمبر، اپݨی سچی زبان نال اعلان کر، بھاویں اے دنیا ہووے تے بھاویں برزخ تے بھاویں محشر دا ݙینہہ، میں اللہ ہک کوں تمغہ پیا ݙینا، او حسنین دا بابا ہے، زہرا دا شوہر ہے، جبرائیل دا استاد ہے، تے محمد دا بھرا ہے۔ او کون ہے؟ امیر المومنین، بھئی سید النبیین۔ اساں آکھ سڳدے ہیں جو حضرت ابراہیم علیہ السلام دا لقب ہے، حضرت آدم علیہ السلام دا نہیں۔ جیلے آکھسوں نا سید النبیین، اساں آکھسوں اے آمنہ دے لال ساݙے مصطفیٰ نبی دا لقب ہے۔ اے کہیں ہور دا نہیں، اے اللہ عطا فرمائے۔ سید الاوصیاء، اے کہیں دا لقب ہے بھائی؟ کہیں کوں آکھ سڳدے ہیں بھئی حسن مجتبیٰ دا ہے، اے امام مظلوم کربلا دا ہے۔ آکھسوں نا نا بابا، حسنین کریمین دے بابے علی ولی دا لقب ہے۔ اے محمد نہیں ݙتا، محمد اعلان کریندے، خدا پیغام جبرائیل دے ذریعے بھیجیندے۔ یعنی کہ منتخب کرنا کہیں دا کم ہے؟ اللہ دا۔ آؤ چار پنج سطراں سݨ لو تاکہ حضرت انسان کوں پتہ ہو ونڄے۔ اے انسان غور کر، اللہ نے دماغ عطا فرمائی، تیݙا رب وحدہ لا شریک ہو، اے قادر مطلق ہو، مدبر کائنات ہو اللہ، ہر شے دا رازق بھی۔ حضرت موسیٰ ایویں کھڑے ہن، اے جیلے بھیڄونے نا فرعون دو، گھبراوݨا نہیں، میں آکھساں تے سامان گھناں۔ ماشاءاللہ۔ ہاں، بلند تر صلوات۔ حضرت موسیٰ حیران ہوئے۔ کجھ روایات اچ ملدے، ایہو جیہاں ڳالھیں سݨو، اپݨیاں نسلاں کوں سدھارو، قرآن دے قریب کرو۔ آئے موسیٰ حیران ہوئے۔ اے روایات اچ ملدے، اوندا ہک پتر ہا تے ݙاڈھا پیارا ہا۔ تیکوں تے میکوں پیارے ہن تے نبیاں کوں پیارے نہ ہن؟ ایں ݙٹھا سی بیٹے دو، ݙیکھیا مالک فرمائے، موسیٰ، میں آکھے ونڄ میرا پیغام سݨا، توں کیوں پریشان ہو ڳئے؟ ݙیکھیا کس مالک، جیڑھی اولاد ݙتی وی نا، او وݙی پیاری ہے۔ مالک، میݙے بغیر اے کیویں پروان چڑھسی؟ میں ݙردا کھڑاں، او ظالم ہے، متاں میکوں قتل کر چھوڑے، تے میکوں ٻچڑا ݙاڈھا یاد پیا آندے۔ رب دی آواز ہے، رب دی، موسیٰ، اے تیری اولاد ہے، لیکن ایندا مالک کون ہے؟ اے ݙتی کئیں ہے؟ موسیٰ، ذرا اے ݙسا، پاݨی دے وچوں اینکوں خون دی حالت وچ کئیں تبدیل کیتا ہے؟ موسیٰ، خون دی حالت وچ کڈھ کے رہیں، گوشت دا لوتھڑا کئیں بݨائے؟ اوں گوشت دے لوتھڑے دے وچ ہݙیاں کئیں پیدا کیتیاں؟ او میرا کلیم اللہ نبی، ذرا ݙس تاں سہی، ایں گوشت دے وچ ہݙیاں دا ڄال وچھا کے رہیں، ایندا چہرہ سوہݨا انسان والا کئیں بݨائے؟ موسیٰ، میرے ݙیکھ، قادر مطلق میں ہاں، کیا تیرے نال مشورہ کیتا ہم؟ کہیں نال مشورہ کیتا ہم، ݙسا جتھاں اکھیں لائم، ایندے کول علاوہ کوئی ٻئی جگہ ہے جتھاں لاواں ہا تے اتھوں زیادہ سوہݨیاں لڳن ہا؟ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ موسیٰ، میں ایندے کن بݨائن۔ موسیٰ، میں ایندا نک بݨائے۔ موسیٰ، میں ایندے ݙو ہونٹ بݨائن۔ اندر 32 ݙند خلق کیتم، ایندا دل بݨائم، ایکوں ہتھ عطا کیتم۔ بھری کائنات اچ ݙسا، ہیں جو کوئی میݙے بݨے ہوئے انسان اچ ذرہ برابر نقص ڈھونڈ کے ݙسے۔ سبحان اللہ۔ فرمائے، موسیٰ، جئیں بݨائے، اوہی ایندے رزق دا ضامن ہے۔ زندگی تئیں ݙیوݨی ہے یا تیرے خالق؟ واہ واہ، واہ واہ۔ موسیٰ، جیڑھا زندگی عطا فرمیندا ہے نا، او زندگی دی مطابق اوندا رزق بھی عطا۔ موسیٰ، اے میرا کم ہے، اے تیرا کم نہیں۔ ہاں، اوکوں سمجھاوݨ دی خاطر لمبا چوڑا واقعہ ہے۔ کݙاہیں انشاءاللہ موقع ملا، بس اللہ نے دلیل دے ذریعے سمجھائے۔ موسیٰ، جا، اے سامݨے سمندر پیا واہندے۔ جناب موسیٰ ڳئے، آسام سمندر خشک ہو ڳیا۔ ݙٹھا، اوندے گہرائی چ ہک پتھر ہے۔ فرمایا، موسیٰ، عصا مار۔ عصا ماروس، ٻیا پتھر نکلا، موسیٰ ول مار، ول ٻیا پتھر، موسیٰ ول مار، ٻیا پتھر جیلے ترٹا نا، پتھراں دے وچوں پتھر ہک سبز رنگ دا، کچھ روایات ہن سفید رنگ دا کیڑا ہے، جیندے منہ دے وچ تازہ غذا ہے۔ موسیٰ، ایں سمندریاں دیاں تہیاں دے اندر اے ݙسا، ہاں، ایں پتھر دے پردیاں دے اندر جیڑھا ایں کیڑے کوں نہیں بھلا، تیں موسیٰ دے بیٹے کوں بھل ویسی؟ موسیٰ ݙسا، میں خدا پچھݨا چاہنا، اے جیڑھی غذا ایندے منہ اچ ہے، اے تازہ ہے یا پراݨی ہے؟ فرمائے، مالک، تازہ ہے۔ اوئے خدا دا بندہ، اے جیڑھی سورت حمد پڑھدا نا، اپݨے آقا دے دروازے تے ونڄ تے پچھنا، جیڑھا پڑھدا نا، اللہ بڑا تیکوں سمجھائے۔ الحمدللہ رب العالمین۔ عالمین دا رب اس ہستی کوں آہدن، بے یک وقت ارباں تے کھرباں دی تعداد اچ اوندی مخلوق ہووے، ہیں، اپݨی اپݨی زبان اچ ہکل مارے، او خالق سݨدا بھی ہے، سمجھدا بھی ہے، اور اوندی ضرورت دے مطابق اوکوں عطا بھی کریندا ہے۔ ہیں؟ بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آلہ۔ عطا کیا بھئی؟ کیڑی جو منگدی پئی ہے، کیڑی دی ضرورت مطابق اوکوں ݙیندا ہے۔ انسان پیا منگدا ہے، انسان دی ضرورت دے مطابق اللہ عطا فرمیندا ہے۔ ہیں، اس واسطے یاد رکھیں، اگر کوئی انسان رزق ونڈے ہا تے کہیں کوں ݙیوے ہا نا تھوڑا، تے کہیں کوں ݙیوے ہا نا زیادہ، انسان شکایت کرے ہا جو اے ظالم ہے۔ عقل استعمال کیتا کر، اللہ نے شعور ݙتا ہے۔ ایویں اے موت اللہ کہیں ٻئے دے کنٹرول وچ ݙیندا نا، لوگ آکھیا، ہیں اللہ دے فیصلے ہن۔ اللہ نے ساریاں نسبتاں اپݨی طرف ݙتیاں۔ ہیں جیلے کوئی جوان ٻچڑی مر ویندے، او آہدے، مالک آ، مالک جو توں ہوئے۔ بے شک، بے شک۔ خداوند عالم نے تیکوں بڑا سمجھائے۔ حضرت انسان ہک ڳل یاد رکھیں، او میں تواتر دی طرف تاں نہیں جا سڳدا، لیکن قرآن دی ہک آواز آندی ہے، اے جیڑھا میں تیرے سامݨے حدیث پڑھی، ایندا ترجمہ تے اوں آیت دا ترجمہ سݨ۔ تیرے معصوم پنجویں آقا فرمائے، من کان لہ مطیعا فہو لنا ولی۔ فرمائے نے، لوگو یاد رکھائے، جیڑھا بندہ اللہ دا ہویا فرمانبردار، اساں 14 آکھسوں، او ساݙا محب ہے۔ غور کرنا۔ فرمائے نے، جیڑھا بندہ اساں 14 کوں اگر اپݨا موالی بݨاوݨا چاہندا ہے، حبدار بݨاوݨا چاہندا ہے، فرمائے نے، قانون پنجویں آقا ݙس ݙتا، من کان لہ مطیعا فہو لنا ولی۔ فرمائے نے، راہندا جیڑھے ملک تے وسدی ہووے، ہووے اللہ دا فرمانبردار تے ساݙے دامن گیر ہووے، محشر دے ݙینہہ آوݨ دی دیر ہے تے اساݙے اے آکھݨ دی دیر نہیں جو اے ساݙا محب ہے۔ اساں اوندی سفارش کریسوں جیڑھا اللہ دا فرمانبردار ہوسی۔ فرمائے نے، من کان لہ عاصیا فنحن منہ براء، جیڑھا اللہ دا نافرمان ہویا، اللہ دی حدوداں کوں پامال کرݨ والا ہویا، اساں 14 ہستیاں ایں دنیا تے ہی بیزار ہیں تے آخرت اچ بھی بیزار ہیں تے برزخ اچ بھی بیزار ہیں۔ اس واسطے جیویں علیان حیدر فوت ہو ڳئے، میں انہیں پڑھدا ٻیٹھا ہامی، جیڑھے تہاݙی ساݙی عمر دے بندن برزخ دے وچ مثالی جسم وچ یا انعامات حاصل کریندے رہ ویندن یا معذب رہندن، ہیں؟ یا اللہ دے عذاب دے مستحق بݨ ویندن یا اللہ دے انعامات دے مستحق ہو ویندن۔ اے جے ٻچے مر ونڄن، انہاں کوں نیندر آ ویندی ہے دائمی۔ او محشر دے ݙینہہ اٹھسن تے کوئی انسان، یاد رکھے، میں ایک جملہ آہدا رہنا ہر جگہ تے، امام ݙاڈھا سوچ کے بݨاویں، ایویں زندگی نہ گزارے۔ اڳاں امامت تے ڳل مک ونڄݨی ہئی، شیعہ، سنی، دیوبند، بریلوی، پورے مسلماناں دیاں کتاباں بھریاں پئین۔ وقفوہم انہم مسئولون۔ میں ہݨے پڑھدا ٻیٹھا ہم روایت، پیغمبر فرمیندن، محشر دے ݙینہہ میں محمد تے میݙے بھرا علی کوں پل صراط تے رب ٻلھا ݙیسی۔ ݙیکھ کے آکھسی، تساں ݙو دی ڈیوٹی ہے، ہر پل صراط تے گزرݨ والے کول پچھو جو تہاݙا امام کون ہے، تہاݙا رہبر، تہاݙا آقا۔ خدا شاہد ہیوے۔ ہیں؟ بہت بڑا صواعق مور کا ابن حجر مکی نے، بہت بڑا عالم ہے، اس نے بھی لکھا ہے اور بہت ساری کتب دے وچ جائیں۔ آکھا چاہنا ہاں جو حسنین دا بابا میݙا امام ہے۔ او خوش ہو ویسی، او خرم ہو ویسی۔ ایں زندگی دا پتہ نہیں، آندی جمعرات تے آندے ایں جوان دی مجلس تے اساں ایں شے کوئی بیان کرنا ہے۔ اے اس واسطے نہیں جو میں آکھاں بھئی تساں، نہ، نہ، نہ۔ ہاں، پڑھاں بیٹا، ایک بلند تر صلوات۔ اچھا، ݙوجھی ڳالھ یاد رکھݨی ہے، جیلے بندہ مر ویندے نا، مر ویندا ہے، زوار امجد بھائی، اے مر ونڄݨ توں بعد روح معصوم فرمیندن اوں بندے دے نال نال سفر کریندی۔ ہݨ اوندیاں اکھیں بند ہوندیاں، مگر اوندا روح تہاکوں ݙیہدا پیا ہوندا ہے۔ اوندا روح اوندی باڈی دے اتے اتے پرواز کریندا ہے، نال نال رہندا ہے۔ تساں غسل ݙیندے وے، او تہاکوں ݙیہدا رہ ویندا ہے۔ تساں کوکا مریندے ہو، تہاکوں ݙیہدا رہ ویندا ہے۔ اوکوں پتہ ہوندا ہے جو میری ماں تے کیا پئی گزردی ہے، میرے بابے تے کیا پئی گزردی ہے، ہائے میرے مامیاں تے کیا پئی گزردی ہے، ہائے میرے ہر محبت کرݨ والے نال کیا پئی گزردی ہے۔ معصوم فرمیندن، جیلے اوکوں قبر دے حوالے کریندے نا، تے تعویذ قبر بند ہوندا ہے، روح دوبارہ انسان دے جسم وچ اللہ دے حکم نال داخل ہو ڳئی۔ ݙو روایتاں سݨ گھنو اور معتبر روایتاں کہ حضرت انسان دے پورے جسم وچ روح داخل ہوندی ہے۔ دوسری روایت ہے فقط کمر تک روح داخل ہوندی ہے۔ اس واسطے حکم ہے اوندا منہ کھول لو، تاکہ اوندا منہ دے جیڑھے بند ہے، ہوون، منہ کھلا ہویا ہووے، اوندے بند کھول لیو۔ او حضرت انسان قبر وچ اٹھ کے ٻہہ ویندے، اوندے تے سوال ہوندن۔ لیکن یاد رکھیں جو مصائب دے چند جملے پڑھنے نا میں اتھاؤں انشاءاللہ، جیڑھے منکر تے نکیر ہن، اساں آہدے نا، ان منکر و نکیر فی القبر حق۔ او مر ونڄݨ آلا، بابا تیکوں چھوڑ کے جا رہی ہے، چاچے تیکوں چھوڑ کے جا رہی ہن، دوست تیکوں چھوڑ کے جا رہی ہن۔ اذا اتاک الملکان المقربان رسولان، من عند اللہ تبارک و تعالیٰ، تیݙی قبر اچ اللہ دے منتخب کردہ ݙو مقرب فرشتے منکر تے نکیر وارد ہووݨ آلن۔ معصوم فرمائے، سنبھل کے آویں، سنبھل کے۔ فرمائے نے، او بڑے قبیح النظر نی۔ بندہ ݙیکھسی نا، او ٻہوں زیادہ اپݨے ہی جاکوں انسان انہاں کوں ݙیکھ بھی نہ سڳسی۔ اے کہیں ݙیہدے ہو نا، غور کرائے۔ اے تلقیناً پڑھیا کرو۔ اے تہاݙا سامݨا ہووݨا ہے، ݙیکھ کے رہیں اعمال انجام ݙے۔ اللہ دیاں حدوداں کوں سوچ سمجھ کے پامال کر۔ ہیں علی ولی جیہاں رہبر اللہ ݙتا ہے، جے علی دی نہ منیسیں تے قبر اچ کیویں کامیاب ہوسیں؟ فرمائنے جیلے منکر تے نکیر آہدن نا، معصوم فرمائنن، خیال کریں اندھیری قبر ہوسی آ۔ انسان کہیں ݙٹھا وے، کہیں ݙیکھ گھدا بھئی موت واقع ہوندی ہے، ہݨ میں بچدا نا، لیکن انسان اپݨی اکھیں بند کر گھندے۔ ہݨ اوکوں آکھو سہی تاں او کھلیندا، اتنا خوف زدہ ہوندے، اتنا ݙر ویندے۔ منکر تے نکیر ٻہوں زیادہ قبیح النظر ہن۔ انہاں کوں ݙیکھݨا اے پہاڑ جیݙا گردہ چاہیدا ہے۔ انہاں کوں ݙیکھݨا، اللہ نے بھیڄا ہی، ہر شے بھل ونڄݨی ہے۔ ݙوجھا ݙیہدا نہ ہے، تاں تیکوں یاد پئے کرینے، قبر اچ آوݨ آلے نی، تیں کول پچھن، آکھیں جل جلالہ ربی، اوکوں آکھیں میں عام امام دا رعایا نہیں، میں امیر المومنین علی ابن ابی طالب دا رعایا ہاں۔ نعرہ حیدری۔ یا علی۔ اس واسطے ݙوجھا، انہاں دی شکل بڑی ہیبت ناک ہے، جیڑھے انہاں دے جوارح ہن۔ معصوم فرمائے، اے اللہ نے بدل بݨائے نا بدل، جیڑھے بدل آپس وچ ٹکراندن، ݙیہدا نا ہک کڑک پیدا ہوندی ہے تے توں ݙر ویندے۔ فرمائے نے جیلے او قبر اچ آندن نا، انہاں دی آواز ایویں بدل دی گرج دی کار ہے، بڑی سخت ہے۔ جیلے آکھسن، من ربک، انسان دا دل دہل ویسی۔ ہیں ہک ݙیکھ نہ سڳسن۔ یہ بہت بڑا امتحان ہے۔ ایں امتحان اچ کامیاب تاں ہوسیں جے تیݙے دل اچ علی دی ولایت دا نور ہویا۔ ایندا مقابلہ تاں کر سڳسیں۔ جناب زہرا دی عصمت دا نور تیݙے دل اچ ہویا۔ حسین کریم دی محبت اور امامت تیݙے دل اچ ہوئی۔ وت توں اوندی شکل کوں بھی ݙیکھ گھنسیں۔ اوندے آواز کول گھبراسیں نہ، آکھسیں او وقت آ ڳئے، ایں جیسی شکل گھن کے آئے اللہ دا منتخب کردہ، میں عام نہیں، علی میرا پیشوا ہے، حسن تے حسین میرے پیشوا ہن۔ ٻہوں اوکھا امام سجاد ہئی چاچے دی لاش تے۔ اللہ ٻہوں ݙیوے اس جوان کوں۔ آؤ خراج تحسین پیش چا کروں، قبر بڑی مشکل ہے۔ اللہ نے بڑے وارث عطا فرمائے نی۔ ہیں، میں ہݨے پڑھدا پیام، اللہ گواہ ہے، جیلے امام اعجاز امامت نال زوار صاحب آئن نا دفن کرݨ بابے حسین کوں، ساریاں کوں دفن کر کھڑے نا، ترائے لاشاں بچ ڳئے۔ پچھا نے، بنی اسد دے لوگوں، میں پچھݨا چاہنا، کوئی ٻیا بچ ڳئے؟ فرمائے نے، ہاں، بڑا شجاع ہئی، بڑا بہادر ہئی، ہک جوان ہے جیندے بازو کوئی نہیں، دریائے فرات دے کنارے تے ستا ہوئے۔ ݙیکھ کے آہدن، آیا اجنبی شخص، سنڄاݨ نہیں سڳے جو اے کون ہے۔ بعد وچ امام کول پچھا نے، امام تعارف کرائے۔ امام فرمائے، جیلے ونڄݨ لڳے نا، انہاں آکھے، ہیں توں کون؟ جو حسین دی لاش کوں دفن کر کے ونڄݨ آلا۔ رو پئن، فرمائے نے، میکوں سنڄاݨو، میں تہاݙا امام علی زین العابدین ہاں۔ وت ݙیکھ کے فرمائے نے، میں کلھا نہ، میرے نال ٻئیاں ہستیاں میری مدد کرݨ آلیاں موجود ہن، مگر میں امام ݙیکھ رہیا، تساں انہاں کوں ݙیکھ نوے رہیے۔ جوانو، اللہ گواہ ہے، بنی اسد دے لوگ آہدن، زوار امجد بھائی، ݙیکھ آہدن، مولا اوندی لاش اتھے چاوݨ دی کوشش کیتی ہے، کوئی ایݙیاں تلواراں لڳیاں ہوئے، اتنے نیزے لڳے ہوئے ہن۔ فرمائے نے جو ہک پاسوں چیندے ہیں تاں گوشت نال لڳا آندے۔ امام رو پائن، ݙو دے ݙو، اے وہن کوشش کریں، اوں جوان کوں ہدیہ کریں آنسو۔ اے زہرا دے ٻچڑے دی غربت تے رووݨ آلے آنسو بڑے قیمتی نی۔ اللہ گواہ ہے، جیلے آئن، ݙو روایتاں ملدیاں، میں حیران ہویا۔ ایں جگہ تے جݙاں حسین ڳئے آئن تے ٻچڑے دی لاش تے جھݨے آئن۔ امام فرمایا، یا بني إن الدنيا بعدك العفا۔ اللہ گواہ اے امام سجاد جیلے فرات دے کنارے پہنچین، تے چاچے دی لاش ݙٹھی نے، چاچے دی لاش تے جھݨ پائین، رو کے آہدے کھڑن، إن الدنيا بعدك العفا، يا قمر بني هاشم عليك مني سلام۔ آہدن چاچا تیݙے لہہ ونڄݨ توں بعد میں سجاد دی دنیا لٹیج ڳئی اے۔ آہدن چاچا ݙیکھیں ہا، جݙاں توں ٹر آویں، تیݙیاں بھیݨیں دے سراں تے چادراں ہن، تیݙے ٹرݨ دی دیر ہئی، تیݙے بھرا حسین دے ٹرݨ دی دیر ہئی۔ ہر بی بی the آواز آندی ہئی، وا غربتا، وا حجابا، وا عطشا۔ رو کے آہدیاں ہن، ساکوں تس کھا ڳئی اے، ساݙے پردے لٹیج ڳئے۔ آہدن ساݙے ٻچڑے لٹیج ڳئے۔ کوئی آہدی ہئی اکبرا ماں تے اوکھی بݨ ڳئی ہئی۔ کوئی بھیݨیں آہدیاں ہن عباس۔ میرا اللہ، تیکوں انہاں جملیاں دا واسطہ، انہاں ہستیاں دی عزت دا واسطہ، مرحوم دے روح کوں ساݙے تے راضی فرما۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ویطہرکم تطہیرا۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی سید المرسلین والشفیع المذنبین نبینا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وعلی امام المسلمین وقائد الغر المحجلین امیر المؤمنین علی ابن ابی طالب صلوات اللہ علیہ وآلہ وعلی سیدۃ النساء العالمین وبذات خاتم النبیین سیدتنا فاطمۃ بنت رسول اللہ وعلی الحسن المجتبیٰ وعلی الحسین الشہید بکربلا وعلی ابن الحسین ومحمد ابن علی وجعفر ابن محمد وموسیٰ ابن جعفر وعلی ابن موسیٰ ومحمد ابن علی وعلی ابن محمد وعلی حسن ابن علی۔ اللہم صل علی مولانا صاحب الزمان۔ سارے مل کے ایک دفعہ الحم، ترے دفعہ سورہ قل ہو اللہ۔ اللہم صل علی محمد وآل محمد، اللہم صل علی محمد وآل محمد، اللہم صل علی محمد وآل محمد۔ میرا اللہ، تیکوں عزت محمد و آل محمد دا واسطہ، بالخصوص رسول اعظم دی، کریم اللہ، دختر نیک اختر دی عزت دا واسطہ ای۔ میرا اللہ، جوان دی قبر کوں ریاض الجنہ قرار فرما۔ میرا اللہ، ہݨ تک جتنا قرآن، کریم اللہ، جتنا تیری برگزیدہ ہستیاں تے درود پڑھا ڳئے، انہاں دے مصائبات کوں بیان کیتا ڳئے، حدیث کساء پڑھی ڳئی ہے۔ میرا اللہ، جتنا ختم شریف پڑھا ڳئے، سورتاں پڑھیاں ڳئے، انہاں مومنین مسلمین نے میرے اللہ تیری وحدانیت والی سورت کوں پڑھا ہے، تیری حمد والی سورت کوں پڑھا ہے، ایندا ثواب مرحوم دے نامہ اعمال اچ درج فرما۔ میرا اللہ، اوندے والدین دے گناہ ختم فرما۔ تیکوں اپݨی عزت دا واسطہ، اس جوان کوں جو اپݨی بارگاہ اچ بلائی، اوندی جوانی دے عوض اوندے ماں پیو کوں صبر عطا فرما، ہمت نصیب فرما۔ میرا اللہ، جتنی وݙی مصیبت بھیڄی ہئی، اتوں ودھ انہاں کوں خوشیاں نصیب فرما۔ میرا اللہ، محشر دے ݙینہہ اس جوان کوں انہاں واسطے جنت دا ذریعہ قرار فرما۔ مولا، مظلوم کربلا دی زیارت دا سبب قرار فرما۔ مولا علی بادشاہ دے دست اقدس وچوں آب کوثر دا سبب قرار فرما۔ میرا اللہ، تیری بارگاہ اچ ہتھ لائی ٻیٹھے ہیں، منگدے ایہو کجھ ہیں، جیویں علی جیسا امام ݙتا ہئی، زہرا جیسی سائݨ عطا فرمائی ہئی، محمد جیسا نبی عطا کیتا ہئی، قرآن جیسی کتاب نصیب فرمائی ہئی، اسلام جیسا دین نصیب فرمائی، محشر دے ݙینہہ سرخرو فرما، 14 دے دامن گیر فرما، عزاداراں دی صف شمار فرما، ماتمیاں دی صف شمار فرما، شیعان حیدر کرار دی صف شمار فرما، سبیلاں لاوݨ آلیاں دی صف شمار فرما، مظلوم کربلا دی غربت تے رووݨ آلیاں دی صف شمار فرما، علی و بتول دیاں دھیاں دے غماں تے رووݨ آلیاں چ شمار فرما۔ ایں کریم اللہ عبادت دے عوض جنت اچ اعلیٰ مقام نصیب فرما۔ کریم اللہ تمام مسلمین مومنین دے گھراں تے برکتاں دا نزول فرما، رحمات دا نزول فرما، انعامات دی بارش فرما، حج بیت اللہ نصیب فرما، زیارت مظلوم کربلا نصیب فرما، جتنے بیمار ہن صحت عطا فرما، جتنے تنگ دست ہن غنی فرما۔